ايتماس السلام عليكم، تمنيح ان شاء الله يريق عاقكني مليح قاق بضاكم نهارا كيفاش نقطون الشيكولاته تصبح انت الطاس يتصبح تعجبني حنجان اني عساك يوم تشاركه تصبح الطاس قطون الشيكولا اي تسدي الديسير ني غتكنت من ديما خصني شان ركيسان ناخذ شي حاجه اتون على حسب الكيسان كتاف من قفاران ناخذ قدو حينامين ناخذ الملزم قران نيخ ايوا زي السني ديكوراسيون كوري جن ايتيك ديكوراسيون سي تعجبنش غير سامبل وصافي غير ديكوراسيون سامبل لي حنجان هاد الشن توزي تصبح نتا الطاس ايتماس ما تمنيح ان شاء الله يديكم تعجب ما لا تعجبكم وذا يتتم جمعي لايك جمعي مش قناه جامي جمعي كومونتير بارطاج الفيديو وثينو مرحبا بكم ها وسط التريفيه ايتماس مرحبا بكم كل شيء ثماريفيين صفرح ما يميتف ما غالكم غامش سقان غالاشان خميت خزام فيديو وثينو تصونتي خلقا كني ويكيدي مرحبا بكم بسم الله نبدا اقل مقادير فسوس يهون بلوس قطويات فسوس الطاس غادي ركاس دوزين فارينه ركاس دوزين قاسن ركاس دوزين فارينه un verre et demi de farine حيت غادي نتسق انايا خصني نزيد كرس فرانسيس لينغريديون un verre et demi de farine 5 متجارين 5 œufs 5 متجارين 5 œufs ركاس الزيت un verre de l'huile végétale un verre de sucre ركاس الزيت ركاس السكر ركاس نوامن ويشاشا un verre d'eau pas rempli un pot de sel et un sachet de vanille, vinaigre blanc et 2 sachets de levure chimique et 2 cuillères à soupe de poudre de cacao. 2 جايين شوكولاته حرير 2 تشيرضين السفان غاتو ايش تشيرت فاني شويه نجمرح تنجش طمقرانت نرخد شاش مرار 5 متجارين ركاس السكر فاني سيل المرح صافي انا نخلط منايين ميلونج تو انصامبل دابور بيان ميلونجي نخلط مليح اسكو تصيديني قنايه كانا د لينغريديون فرانسيس تصندوك لينغريديون وها صافي نخلط مليح امين. On mélange bien ingrédients ensemble. On rajoute un verre d'eau froid, un verre de l'huile, un verre qui est de 100 grammes, un verre normal, et prend 100 grammes. نخلط مليح on mélange bien tous les ingrédients liquides ensemble صافي روخا نسيف فارينه تلاين طنجايين نشيكولا قات حرير الخماره غاري 2 وزنت 11 غرام يشتن صافي 22 on tamise un verre et demi de farine 2 cuillères à soupe de chocolat en poudre et 2 sachets de la levure chimique il y a 11 grammes de dos ça fait 22 grammes on tamise tout bien ensemble d'abord et après on mélange tout comme d'habitude ça fait un سخلطه كرشي يجن كيك عادي وصافي الكيك ينتق لابيتود عادي سوارتين ديس ركاس نوامان ديس ماضن حتى ديني الكيك تقدي سمان حمان دينا تصن حوايج تصل لي كيك ديني تصن قطواس حتى نخلط مليح هكا نخلط كرشي او ميلونج تو انصامبل Voilà, ça fait c'est mélangé. يخضر اي قد يقطو حينين تاني غاري هذا سندقه. J'ai des boîtes comme ça.
Mais vous pouvez mettre n'importe quelle boîte qui rentre dans le four, n'importe quel moule. Moi, j'ai choisi les moules comme ça. C'est pas des moules, mais c'est pour moi c'est des moules. Ça change. على بدرخ شوية غينين تقنت دايسن الشراض جينين تقنت دايسن مشاك سين تنتغا باران تقنت دايسن حد تختارنت تقنت دايسن تخمر دي نيفيرا اقن دي كارفون دي لو كلير ماني ما انت فهمت مينين نتصاند باش ما قال ما كازا خن دايسينين او بلوس الشتا تنضاد وهو تاني دور قشوح شفان غير قشورني دين تخاوض منيني نهاراني سنت خامين ديسير تقدو حينين مغانت شويه كسين تخربي زعما تقنت خنين نيوذان تاع ثلاثه زعما تقنت كوري جناس تقنت نين ناس تقنت دروس كوري جناس تقنت نين ناس غاس ميم في قبورين غاس تسوات بلاح صافي افاران تستحميت جي شوفي لو فور افاران اقتحمه قيت à 180 le four il est chauffé à 180 après je l'ai mis à 160 25 minutes à 30 minutes ça dépend du four. Ça fait guirte goufaran. Là, on va préparer la crème. La crème qu'on va mettre dedans. On souche de la crème. J'ai un verre de lait en poudre, un verre de sucre, 2 cuillères à soupe de maïzena, 2 cuillères à soupe de farine et 4 verres d'eau. غاري ركاس نشفاي الغبرة غاري 2 طنجايين مايزينا 2 طنجايين فارينة 4 ركاسان نوامن 2 باش تسقى من بعد 2 طنجايين شوكولا en poudre 2 cuillères à soupe de chocolat en poudre. Ça c'est la crème. باقا ما ند لا كريم غانيك من بعدهم دك تسقى التداريخ سادو فيديو صافي غنقد كدايسر كيسان ومن. Je commence un verre d'eau en premier, deuxième, troisième et la quatrième. 4 verres d'eau. Après, on met comme la crème qu'on met l'habitude. Comme la crème pâtisserie, comme il y a beaucoup de crèmes qu'on fait comme ça. Même la crème تقطع حرامين pâtisserie, les crèmes تقي gâteau, تحلية يعني شي حاجة. ديجا التحلية ديجا نتقي التحلية أمثل. السكر على حساب المذاق. أفارني حمى. صافي. غير سكاتو هما سختيد غير سو الزر خزاخت ما هما ملا ومي لو كوتو ديك لو كوتو qui sort propre et le gâteau il est cuit prêt ça y est. Voilà, c'est tout le monde qui le sait à faire ça déjà, c'est juste je parle c'est tout. Je mets de lait froid crache فايدة صماد un peu de lait froid sur tous les gâteaux et le gâteau il est encore chaud. gâteau ça c'était les حمى خاص فران تشفيده صماد. ايوا صافي خاص كرامين مرة تاع الزونت gâteau تيري توف مليح قاعد شفايه الطاسه الزونت تيري على حساب نشنت سو دي با لا كونتيتي تاع الزونت السكنت. Si vous voulez mettre un petit peu de lait ou beaucoup, c'est ça dépend de la personne. Moi je l'ai fait comme ça en tout cas. Bon, la crème il est prêt. La crème قاتي هو تحرش مليح صافي سوا الجنطه دي صمد قنت دي لابوش قنت لابوش سوا فارغ نتخسمين. Voilà, je les mets comme ça direct sur les gâteaux. Moi je casse pas la tête, je prends toujours des trucs faciles. Je facilite un petit peu la vie sur moi parce que sinon c'est trop. En plus, on a beaucoup de vaisselle. C'est très bien. Mais bon, c'est un mot de tout ça. Ça fait je remplis toutes les boîtes et après le décor, chacun comment il veut ses décors. Là, j'ai mis un peu de
comment il s'appelle, les concentrés. Chouette ou cheveux concentrés. J'en j'ai pas de cheveux concentrés. J'ai mes enfants qui aiment bien les concentrés. Là, je les mets comme ça. J'ai mon fils qui veut comme ça. Je l'ai donné déjà. Voilà, maintenant, et j'ai décore pour la fin. Décoration, c'est pour chacun comment il veut cette décoration. Quand je me suis à cette décoration, soit نخش gâteau ثراز نخش بونبون نخ كوكو نخش حاجه من ما خصنت نخ شوكولاته شمرات décoration chocolat blanc. On met des bonbons, on met des morceaux de gâteau. Moi je le fais comme ça. Ça y est, c'est prêt. هاكم قطينو صافي توجد. تصبح الطاس تشنا دي حرامين وخاص ندمين تشا. صافي j'ai mis un peu de bonbons pour les enfants, ils aiment bien les bonbons en étoile. تجي بس نامين les bonbons. ايوا الديكور غاس صافي قد كمرغت. نتمنى ان شاء الله داكم يعجب. فوالا حيت الطاس يثمن خصص نقرا انغريديوس فرانسيس تفهم نش السمازيغت ديري فين ولا كتاني وصفه من شام لح السمازيغت. ايوا خاص ندير انغريديو شويه عموها صافي فيت في تعجبك فيديو نص السمازيغت صافي ناقاش نتا سويت ما gâteau ثم بريباري ثم قاد خزم شي تيست زعما شنو حميت كسيم تموش ندانو نختو التحليه نير لكن تصبحان الطاس يتفسوس خنشكي غير دروس نسكو عطي حرامين بدا نقص نتشوت السكوا حسن حيت الشيكولا واخا وديس السكوا مي تقدي مي تقد السكوا الطاس تسجهر شرب بدا نقص خدي السكوا باش تقطو ديس دروس السكوا يتصبح الطاس لابد تكمل خيط يتقاب ساعتين. صافي توانت مشيت توسع. تمني ان شاء الله يتماسك ما داكم تعجب. فوالا قد صافي ويغ ديك تحيد فسوس سوا فسوس سوا طاس شناه ويغ ديك سهرين كمرخت يتماسك ما تمني ان شاء الله يا رب داكم يعجب عافاكم ما يعجبكم الجماي جام جماي دي كومونتير مشي كما لابيتود عافاكم مكني وجاب بارك الله فيكم. مرحبا بكم مع غوستي تيريفيا. مرحبا بكم علاش نعرف نريفي نصور دي ستمازيغ. تمني ان شاء الله داكم يعجب ما يعجبكم وتم شامر بدا جماي لو بوس بلو جماي جام او ميغري لينغريديو سادو فيديو ان شاء الله. تمني هذاكم يعجب ما يعجبكم بارطاجي سي مروه يعجب عاود كيف مروه يعجب جمايك خوذاكم يعجب من تمني هذاكم يعجب تشارك ديك لهم حاجه كي ثاوينو حاجه خي تعجب انت تفاي الطاس بحال تصوات الطاس زعما تزم المندار نسمع مشي كاع تونا نمشي كاع داخل حيت غاري بروبليم دي كوزينه واريز بوت فوق الطاس بشحال داس كيخدموا بيات غاري داس الطاس نبومبيات مي كمان غاري كوزينه سومبر وسخ ما يمي عاد بانتا حتى شمرات شحال موسخ ما يمي صافي قوم تبلع خروخه اني خاص شفاي كونسونطري تواني خاص شفاي ني يوزر نور نيسلي غاري ثاوين وتعجبها سن دقيقه كي غاس نتبلع غاسن توانت حيت عزونا تشتين امين عاريني طاي الشين غير خدمت باش تكغاس نتامينه كيس نتشتين يدوموندينا يغداس لاصوص نو شفاي هذا اخر واش لا مامتو تصوارتي اسويت ما تصواغون تيد صافي قنت تبلع تقدو حين نتبلع انت سنتي تصبحانت مرة غاكم حددي تحر خدمتني خالي كوني خاص نتقمامين ديريكتومون تقماشا ديريكتومون خاص نتبلعهم واي غير نتشا خصنت نشوف خصنت في خصنت انا نورو شي حاجه مني اذا 12 دير باكيات فرانشمون خصنت هذا سنت كاملاني خمينه تكسي ديال قطوحينين قحسن مثلا واخا قد خاص نتبلع باش تشتي حد يازو ديس بومبو حد يازو ديس اشفايني يوزران حد يازو ديس كوكو حد يازو شات ورم كوري جد من نسيت تعجبني حنجان. ايوا صافي غنتبلع اخروخا حد الصاص خديني فيرا ثقمنيت لابد سكم رخبي بسم الله قوم سكم رخيتين ست شنايا الطاس مني خذاكم تعجبوا مني خا وراتني ان شاء الله يتمسوا مع فيديو نوني جديد مني خوم يعجب سلامه.